इलीगल काम है? यार तुम नहीं समझते हो, जना भी होती है लड़कियों के साथ, हो हम नशा करते हैं, हर किस्म गुनाह इधर होती है। लड़कियां कौन लाता है यहाँ? बस इस इलाके के लोग हैं मेरे नजर में। हाँ बस लोगों को क्या पता है कि इधर ये जगह है। ये बच्चा भी मेरे ख्याल से इस इलाके का होगा, दूसरे इलाके से किधर से आ गई। जनाने के अंडरवेयर है, तो बच्ची का डेड बॉडी पड़ी है, में वगैरह तेल में ना एक बल्ब वैसे भी बता रहे हैं। लड़की भी नशा करने आती है? हाँ डांस गोली डालते हैं, बच्चों को कत्ल ना कीजिए। म्यूजिक लगाते फिर वह डांसिंग करता है ऊपर। माशूम शावजले लड़ा कड़ी दा उंगलियां एक तरह नहीं होती है ना। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, मैं हूं एहसन अवान। नाज़रीन, ये 2025 है या फिर ज़माना जाहिलियत वापस आ गया है। यकीनन आप सोच रहे होंगे कि मैं क्या कह रहा हूं। तो मेरे अकब में आपको ये घर नज़र आ रहा है। यहाँ पर एक ऐसा इंसानियत सोज वाक़या रूनुमा हुआ है जिसे सुनते ही यकीनन आपके रोंगटे खड़े हो जाएंगे। जी हाँ नाज़रीन, यहाँ पर महज चंद गेंडों के बच्चे को इंतहाई बेदर्दी से कत्ल करके और नाश इसी खंडर नुमा घर में फेंक दी गई। ये वाक़या कैसे रूनुमा हुआ, असल हक़ाइक़ क्या है, ये तमाम डिटेल मैं अपनी इस रिपोर्ट में आपको दिखाऊंगा। हमारे साथ ही रहिए। जी नाज़रीन, इस वक्त हमारे साथ एदी खैबर पख्तूनख्वा के इंचार्ज महमूदुल हसन साहब मौजूद है। इनसे बात करते हैं। बहुत शुक्रिया। एक अफसोसनाक वाक़या पेश आया, महज 9 माह की बच्ची जिसकी लाश मिली थी, क्या था ये जो हमारे रूटीन से इमरजेंसी सर्विसेज जिस तरह हम दे रहे हैं ईदी फाउंडेशन पेशावर की तरफ से, तो शाह कबूल थाने का हमसे कॉल आया 115 पर, तो कि एक बच्ची का डेड बॉडी पड़ी है। तो जिस तरह सबको मालूम है कि जो भी हमें कॉल करता है या जो भी हमें इतला देता है तो हम फ़ौरन पहुंच जाते हैं, क्योंकि बर वक्त पहुंचना ईदी का एक वो है। तो हमने गाड़ी मूव कर दी, इमरजेंसी की गाड़ी, वहाँ लड़के को भिजवाया ड्राइवर को, तो उसने पुलिस के साथ मिलकर बच्ची को उठाया और बच्ची को मुर्दाखाने शिफ्ट किया गया। ठीक है, फिर इसके बाद मैंने उससे ख़ुद दरियाफ़त किया कि भाई क्या हुआ उसका। तो अभी तक मेरे ख्याल में बच्ची इधर है फॉरेंसिक एंड टॉक्सिकोलॉजी डिपार्टमेंट के पास है, और वो अब मज़ीद उसका पोस्टमार्टम करके फिर पता चलेगा कि क्या हुआ इसका। एदी का एक झूला पड़ा होता था जिस पर लिखा होता था कत्ल ना करें, झूले में डाल दें, तो क्या कहेंगे, ये बहुत जुल्म नहीं हुआ इस बच्ची के साथ? बिल्कुल सरासर ये जुल्म है और बहुत ज़्यादा जुल्म हुआ है। अभी तो फॉरेंसिक एंड टॉक्सिकोलॉजी डिपार्टमेंट हमें बताएंगे कि क्या हुआ इसके मरने के बाद उसके साथ या मरने से पहले क्या हुआ है ना। बिल्कुल ये अफसोसनाक वाक़या है, और मैं तो सब पाकिस्तानी को यही कहता हूँ कि आप उनको ना मारे। जिस तरह एक काम ईदी अब्दुलसत्तार ईदी साहब अल्लाह उनको बख्श दे, उसने शुरू किया है कि भाई कत्ल न कीजिए, झूले में डाल दे, तो बराए मेहरबानी पाकिस्तानियों खसूसन पेशावरी बच्चों को कत्ल ना कीजिए और ईदी के लाकर ईदी के झूले में डाल दीजिए ताकि उनकी ज़िंदगी बच जाए। औलाद तो जिगर का टुकड़ा होता है। कितने जालिम लोग होंगे जिसने इस मासूम कली को बेदर्दी से कत्ल किया। बिल्कुल जालिम है, जिस तरीके से भी उसने कत्ल किया इंसानियत की पूरी तजलील की है, और हमें अफसोस है बस इस बात पर बहुत ज़्यादा। जी नाज़रीन, मेरे साथ इस वक्त एक शख्स मौजूद है जो कि आपको ये इसका हुलिया नज़र आ रहा होगा, कहने का यानी ज़रूरत नहीं पड़ेगी। ये इसी घर से निकला है, इससे बात करते हैं। उर्दू में बात कर सकते हो? हाँ क्यों नहीं। ये आप क्या कर रहे थे अंदर? हम नशा करते हैं इसी जगह पे? हाँ इसी जगह पे। कितने अरसे से? बहुत देर से, 2 साल से, ये 5-6 साल से ऐसे लोग इधर आती है, इधर जना भी होती है लड़कियों के साथ, हो नशा भी होती है, जो काम नहीं गुनाह, हर किस्म गुनाह इधर होती है। इसी खंडर में? हाँ इसी खंडर में हम सिर्फ नशा करते हैं इधर बस। तो लड़कियां कौन लाता है यहाँ? बस इस इलाके के लोग हैं मेरे नज़र में। हाँ बस लोगों को क्या पता है कि इधर ये जगह है, इस इलाके के लोग हो सकती है। किसी को पता नहीं है, ये तो मैंने खुद पहली मर्तबा देखा है यहाँ।
نہیں یہ علاقے کے لوگ ہو سکتی ہے. یہ بچہ بھی میرے خیال سے اس علاقے کا ہوگا. دوسرے علاقے سے کدھر سے آ گئی ہے؟ بس یہ نزدیک جگہ ہے. ادھر میں نے اپنے آنکھوں سے بہت کیسے دیکھے. کیا کیا دیکھا تھا تھوڑا سا؟ ادھر لڑکی بہت اوپر جاؤ اپنے آنکھوں کے ساتھ دیکھو کہ اوپر کیا پڑا ہے. اوپر جگہ تم دیکھو خود. ایک کیمرہ بھی لے جاؤ, سب لے جاؤ, تم کو پتہ کیا پڑا ہے اوپر. ادھر بیمار پہ کیا ہے, زنانے کے انڈر ویئر ہے, بہت کپڑے وغیرہ سامان. ہاں اچھا, اور کیا ہے؟ اور بھی بہت چیزیں, کریمی وغیرہ, تیل میں نا بہت چیز بتائے. آپ نے بھی کہا تھا کہ اقبال پلازا ہے. اقبال پلازا سے بھی بتا رہے ہیں. اقبال پلازا تو اس سے اچھا ہے. تو آپ کے لیے محفوظ جگہ ہے نشہ کرنے کی؟ ہم صرف ویسے پولیس کی ڈرنے کی وجہ سے ادھر بس سوچے میں نشہ کرے بس پھر جاتے ہیں. ہمیں ضرور کام نہیں ہے. کتنے لوگ آتے ہیں ادھر نشہ کرنے؟ بہت لوگ آتے ہیں, جس کا ضرورت ہو بس ادھر آتے ہیں. ہر آدمی آتے یہاں پہ ہیں. ملتی بھی ہے کچھ؟ نہیں صرف پینے کا ہے بس. ایک سیفٹی جگہ ہے, ایک سیفٹی سیٹ جگہ ہے بس. آپ کہہ رہے ہیں کہ جتنے نشئی ہیں وہ ادھر آ کے اسی کھنڈر میں بیٹھ کے نشہ کرتے ہیں؟ ہاں. اور کیا ہوتا ہے؟ اور کسی کا میرا کمزوری ہے نشہ. ہر انسان میں غلطی ہوتی ہے نا. کوئی انسان کس غلطی میں پکڑے اللہ نے, کوئی کسے. ہم نشہ کرتے ہیں, کون کیا کرتے ہیں. انسان کا اپنا گناہ اپنا. علاقے والے منع نہیں کرتے یار؟ منع کرتے ہیں لیکن ہم کو بھی بہت منع کیا ہے. لیکن یہ رات بھی ہوتی ہے نا, رات 12 بجے تو علاقے والا کے لوگ تو نہیں ہے نا. 2-12 سے 3 سے 6 کی ٹائم میں تو علاقے والا نہیں ہوتے. تھوڑا سا آگے ہو جائے, زیادہ پیچھے نہ جائے. اچھا, کتنے لوگ آتے ہوں گے کچھ پتہ ہے ادھر نشہ کرنے کے لیے؟ ادھر میں نے 2 لڑکا 3 لڑکی بھی دیکھے, اور 1 لڑکا 1 لڑکی تو بہت دیکھے. لڑکی بھی نشہ کرنے آتی ہے؟ ہاں, ڈانس گولی ڈالتے ہیں اور میوزک لگاتے, پھر وہ ڈانسنگ کرتا ہے اوپر. ہاں اوپر جگہ اس کی ہے, اوپر بہت جگہ سیفٹی جگہ ہے. آپ جاؤ جگہ کی ویڈیو کرو, آپ کو پتہ چل جائے. ہم لوگ نیچے نشہ کرتے, تم کو سب کچھ پتہ چل. یہ بچہ کس نے گرایا تھا کچھ پتہ چلا؟ یار اپنے آنکھوں سے نہیں دیکھا ہے, جھوٹ کسی پہ نہیں بول سکتے. ہاں اپنے آنکھوں سے نہیں دیکھا ہے. پھر بھی کہاں پہ پڑا تھا کچھ پتہ چلا آپ؟ یار ڈرنا اللہ سے نا, لیکن میں نے اپنے آنکھوں سے نہیں دیکھا. اگر دیکھا تھا پھر بتایا. لیکن آئس پیتے ہو کہ نہیں؟ میں آئس بھی پیتا ہوں, پاؤڈر بھی پیتا ہوں, سب نشے کرتا ہوں اسی جگہ پہ. ہاں. اور ساکی کہاں ہیں آپ کے؟ ساکی پاٹلوں میں. ادھر سے آتے ہیں؟ ہاں. تو علاقے والوں کو چاہیے نا کہ یہ کھنڈر بند کرے, ختم کرے. کیوں نہیں, ہم کو بھی عزت کیا ہے بہت. علاقے والے اچھا لوگ ہیں, لیکن 5 والا انگلیاں ایک طرح نہیں ہوتی ہے نا. ادھر ہر علاقے میں قسمت لوگ ہوتی ہے نا. ہم کو بھی بار کہ مسجد ہے, شور مت کرو, نشہ مت کرو. اور ایسا بھی ہے جو اللیگل کام بھی ادھر کرتا ہے. کیا اللیگل کام ہے یار؟ تم نہیں سمجھتے ہو. نہیں, تھوڑا سا بتا دو, کھل کے بتاؤ نا, کیا اللیگل کام ہوتا ہے ادھر؟ جو اللیگل تمہارے نظر میں آتے وہ سب ہو جائے. کیا ہے بے دبی ماں پہ لیڈیز کا کام ہوتے ہیں نا. ہاں تو سارا گن پڑا ہے. یہ لوگ اپنا ماں بہن نہیں اس لیے یہ کام کرتے ہیں. ادھر تو گن پڑا ہے سارا. یہ گن والا سیفٹی سب اچھا جگہ ہے نا. ادھر ماں نہ کا کون ہے نہیں. جی ناظرین, اس وقت میں تھانہ شاہ قبول کے علاقے محلہ پیر عبداللہ شاہ میں موجود ہوں. یہیں پر وہ 9 ماہ کی نومولود بچی کی نعش ملی تھی. فرسٹ رسپونڈر ایدی رضاکار عمران بھی میرے ساتھ موجود ہے, ان سے بات کریں گے. عمران دارتوج کلت سو خراق لے دے کہ مڑے کم کے پروتو نو دن پو دیزی کیو ہاں چو لکه اطلاع چې کله دې ته ملاو شو چې دلته یو مړی پروت دی چې کله تاسو رالي دې ټایم کې شپې ټایم و دا خو زه شنغرۍ تاڼه کې وم او هلته نه ما یو مړی وړی ولا وارثه تدفین دپاره زه واپس هلم شنغرۍ تاڼې ته هلته ما خپله هغه رودنامشه اخیستله دې ټایم کې زه ولاړ یم شنغرۍ تاڼې والته رنګ وشو شاه قبول تاڼې والا موږ د عیدي والا لمبر راکړئ زه ورسره ولاړ یم دا والا عیدي والا ولاړ د سره تاسو خبر وکړئ بیا هغې سره زما خبر وشي یاره موږ ته شاه قبول تاڼې ته راشه دلته یو ماشومه چا وژلې ده لړه کړې ده مړه ده او دا موږ وړو کیمسي ته پوسټمارټم دپاره بیا ما خپل دفتر ته وویلې هغې ته مې نګرانۍ هغې نوټس کې مې راوست بیا ما دفتر وایي تاسو ورشئ بیا چې دلته موکله رالم نو تاڼې ته رالم هغې ما سلته کې شو راغلو دغلته کې ماشوم ورته اوچته کړه بیا هم تاڼې ته یې وړه بیا د هغې چې کوم مرګ کاغذات و هغې تیاره کړه هغې نه پس بیا هغې موږ پوسټمارټم له یې وړه
موږ پوسټ مارټم کوو ماشوم موږ تدفین کو خو دې کې پولیس سوالات کړو دي ماشوم مبارک دې مرګ وجوهات سي مطلب یا د ماشوم چې کم د مړه پیدا شوی ده یا د دې عمر څومره دی هغه به کې 55 سوال کړو نه هغه مبارک هغه نه ډرانو دي نه سمپل یې خستري سمپل د جنا هغه ماشوم التسار کړه کې امسي کې ودی له ډاکټران سینر راځي دا به هغه پوسټ مارټم کې هغه نه پس به تاسو وړي منډه ورځ موږ راکړی دا بګه دا لکه د مونږ ګور لګي دا ډېر زوړ کور دی او کندر دی ډېر زیات کندم پکې پروت دی چې څو وخت تاسو رالي دا ماشوم څه کې پرتا و دا د سپینو کپڑا هغه کې پرتا و هغه کې راتا و سپینو کپڑا کې پرتا و او لکه ډیډ باډي سو ویني مینی په نه ویني خو نه خو ډیډ باډي خو ښکارېدم د څه مطلب چې دا چرته مړه شوی دا یا دی دلته پرېښې ده بس ښکارېم داسې هغه بس مخکې د مشنګړ حدود کې چې هغه ښځه او خاوند ویشتي نو هغه زنانه په غېږ کې ماشوم برخه کې راباندې یخني وه خلکو ته هم په دغه چې دې په غېږ کې ماشوم لګېدلی و مې هغه دغه و یو د چمکنو کې په شپږ ډېډ باډي نه هغې کې ماشومان هغې ته مې دغه شوي او دویم چې کوم نو دا دې خوا د شاپورس علاقه کې چې کوم دلته مې په شپږ ویشتو شپې هغې کې ماشومان موږ زیاتره چې ماشومان زه ګورم هغې در ماړه خفه کېږي دې ماشوم ته چې وکتل نو ډېر نو دا ماشوم خو مې بېګار رړه نه وننوتې ټوله شپه مې دې ته سوچو بس چې دا دومره ظلم چا کړی دی سره ډېره وړه نه میاشتو ماشومه لکه دې به چاته څه ویلي بس په دې خو د خدای حکم نشته دی ډېره وړه وه که دې دا په کار وه چې دا ماشومه مړه وي دې به خښه کړې وي دې به دلړه کولې نه یا که د ماشومه ژوندې د دې نه وه په کار دی به ایدي سنټر ته ورکړې وي دې به چاله ورکړې وي که نور سني د دې خو به کفالت شوی و که نه نو که دا دې وژلي مې دا غلط کار کړی دی او بلند که دا مړم مشر ته نو دې له دا په کار وه چې دې به دې تدفین کړی وي یا به ایدي والته ویلي وي ما به کړی وي ما ډېر عمر تدفین کړی دی ما ډېر عمر غسل کړی دی اکثر موږ داسې مړي راشي لاوارثه وي خښولو ځای نشته دی حکومت ځای نه ورکوي سرکار ځای نه ورکوي خښولو لپاره بیا ډېر مجبورا موږ هغه زه په خپله غسل له ورکړم ویلم بم کفن نه کفن یې کړم د خپل دفتر نه ولا کفن نه والم کفن نه کفن یې کړم بس چېرته ناظم ته ریکویسټ وکړو چېرته چا ته ریکویسټ وکړو هغې ویله قبر مونږ به روباسي ښخ یې کړو بیا نو ځای نه میلاویږي لاوارثه مړو دپاره اکثر داسې په عذاب چې مړی را سره ګاډي کې پروت دي او مړی ګاډي کې مونږ ګرځو او دا ورسېو دا پوډري راووتو رالو بالکل او جی یو کنډل ته نو پوډري اسمار راووتو که نه د دې څه به د څه کېږي دننه چاته څه پته راوس څه پته لګي دلته ماشوم ورسره زیاتیات کېږي ظلم ورسره کېږي اوس که یو ماشوم هلته پرتې دننه یو سړی یو ماشوم سره زیات کړي چاته څه پته لګي بعد کې هغې پته لګي نو دا خو ټول کنټري د پکار د حکومت د دې هم څه دغه وکړي څنګه چې تا وویل چې مثال ځای نشته لاوارثو مړو ځای ښخولو نشته رحمان بابا دیره خو شته رحمان بابا دیره شته خو رحمان بابا دیره کې دا کار یې که نه چې هلته مطلب کم ښخ شوي مړي هغه د هغې هډوکي هغه رابار کړل دې ښخ کړي بل حکومت ته موږ دا ریکویسټ کوو چې یو حکومت د هغه زموږ بلونه نه پاس کېږي یو د هغه هر پولیس والا نه 15 او 20 هزار روپۍ غواړي پولیس والا 15 او 20 هزار روپۍ نه ورکوي هغې یار موږ تنخوا کې ورکړو که موږ دله پیسې ورکړو هغه زما ته بلونه نه پاس کېږي دلته حکومت ځای نه ورکوي نو په دې کې بیا پولیس هم په عذاب شي موږ هم پکې په عذاب شو مړی هم ګاډي کې پروت دي مړی هم ګرځوو کله یو ته ریکویسټ کوو کله بل ته ریکویسټ کوو دا مړی راله ښخ کړه څوک مړي نه ښخوي په یو ټایم کې 15 مړي پروډري مري څلور مري خو بس پولیس به اخر ورڅه کوي دا پروډري به سنبالي دا مړي به سنبالي که نه د خپلو بچو له به وړي بس موږ دا حکومت ته دا ریکویسټ هم کوو چې مطلب د لاوارثو لپاره د ځمکه ورکړي ځمکه د لاوارثو لپاره ورکړي د دې تدفین هم کوو د دې هر یو شی به موږ کوو صرف د دومره شي لږ زموږ حکومت ته لږ ځمکه راکړي چې د موږ د تدفین او د دې هر یو شی ښه په اسلامي طریقه باندې موږ کوو او بل زموږ دا ریکویسټ دی خلکو ته چې دومره ظلم نه دی په کار داسې ماشوم وي وژنې مه راولئ تاسو د عید جوله کې ږدئ او ځئ ته باقي هغې کفالت هر څه به کوو دا خو د قیامت نښې دومره ظلم زیاتې وشو دې ماشومې سره دا بل اسم کېدی شي بل اسم کېدی شي نو موږ دا د ټولو وروڼو بېګانو ته خواست دی باقاعده موږ د افسرانو سرکاري افسرانو ټول د دا خواست دی مطلب که داسې ماشومه وي نو هغه عید جوله کې ږدي نو هغې کفالت هر یو شی موږ شټ رخم ایدیوم کې بیا څه کېږي د هغې جی ناظرین ہمارے ساتھ اس وقت سب انسپیکٹر ناصر خان موجود ہیں چونکہ یہ بھی موقع پر پہنچے تھے ڈیڈ باڈی انہوں نے ریکور کی تھی ان سے بات کرتے ہیں ناصر خان بہت شکریہ یہ بتائیں جب آپ کو اطلاع ملی آپ یہاں پہ آئے کھنڈر نما گھر ہے ہم نے ابھی دیکھا کیا تھا وہاں پر بسم اللہ الرحمن الرحیم میں روٹین کے مطابق موبائل گشت پہ تھا مجھے اطلاع ملی کہ وہاں پر ایک ڈیڈ باڈی پڑی ہوئی تو پھر میں فوراً یہاں پر موقع پر پہنچا موقع پر دیکھا کہ ایک نامولود بچہ کسی نے پھینک کر یہاں چلا گیا ہے تو میں نے یہ ایدی والے کو فوراً بلا کر اس کا انتظام کر کے کچھ کپڑے مپڑے میں لپیٹ کے اور اس کا نقش ضرر بنا کر
बज़रिए नक्श ज़रर उसका पोस्टमार्टम कागज़ात तैयार कर ईदी वाले को हवाला करके उसका पोस्टमार्टम किया और उस पोस्टमार्टम वाले पर भी हमने कुछ सवालात किए। वहाँ पर हमने इलाके में भी दीगर आसपास इलाकों में भी हमने मालूमात की, लेकिन किसी ने मालूमात फ़राहम न की। फिर मैंने CCTV कैमरात भी देखे, CCTV कैमरे भी नहीं है मौका पर। मैं तफ्तीश कर रहा हूँ और बाद पोस्टमार्टम जैसी भी सूरत पाई जाए कार्रवाई हस्ब ज़ाब्ता कानूनी होगी। अफसरान बाला को इसके मुतालिक आगाह किया है और जो सवालात हमने उस पर किए पोस्टमार्टम पर किया आया। ज़ाहिरी निशान उस पर कोई ऐसे तशद्दुद के निशानात नहीं थे मौलूद बच्चे पर, लेकिन पूरे टाइम का तकरीबन 9 महीने का पूरा बच्चा था और बस यही सिचुएशन थी हमारी। क्या कहेंगे, बहुत जुल्म नहीं हुआ? ये ज़माने जाहिलियत की नहीं है, हम कह रहे हैं जदीद दौर है, लेकिन हम देख रहे हैं कि छोटी बच्ची 9 मौलूद बच्ची थी और इंतहाई बेदर्दी से उसे मार कर खंडरनुमा घर में फेंका गया। बिल्कुल, ये बहुत उन्होंने गलत किया। ये मैं तो इन इलाके वालों को मैंने भी कहा है, इसको भी कहा है कि भाई आपकी भी कोई ज़िम्मेदारी है कि भाई ये खंडरनुमा डेरान जगह है और इसके बिल्कुल नज़दीक ये इलाके वाले रहते हैं। तो इलाके वाले के मुशरान को भी मैंने कहा कि यार ज़रा इसको या तो इसको बंद करे या इसको अपने नज़र में रखे कि इसमें कोई ऐसी दीगर वारदात ना हो। तो उन्होंने भी यकीन निगरानी कर रही है कि यार इंशाअल्लाह आइंदा के लिए हम ऐसी ये चीज़ नहीं होने देंगे। तो कोशिश करेंगे ये भी और हम इंशाअल्लाह कोशिश करेंगे कि यार असल किसी ने जुर्म किया है। नाजरीन, ये महज इस बच्ची का वाक़या नहीं बल्कि हमारे माशरे के मुर्दा ज़मीर का जनाजा है। अगर बहसियत कौम आज हमने इस वाक़यात के ख़िलाफ़ आवाज़ ना उठाई तो यकीनन ऐसे वाक़यात की रोकथाम मुमकिन नहीं बल्कि नामुमकिन हो जाएगी। अगले प्रोग्राम तक इजाज़त दे और देखते रहिए जोरम दास्तान।